ناظرين تعليم کاتي جي صوبائي وزير سنڌ جا وڌيڪ 5000 اسڪولز بند ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. ڏسون ٿا هن رپورٽ ۾. تعليم کاتي جي صوبائي وزير سيد سردار شاهه سنڌ جا 5000 غير فعال اسڪول بند ڪرڻ جو اعلان ڪندي انهن ۾ جانورن جون اسپتالون کولڻ جي تجويز ڏئي ڇڏي آهي. 10,000 نوڪريان اگر سفارش پي چلي جاتي ايمان سي پتا هي نهين چلتا ڪسي ڪو. حيدرآباد ۾ تعليم کاتي طرفان لطيف شناسي جي حوالي سان ڪوٺايل تقريب ۾ ميڊيا سان ڳالهائيندي تعليم واري وزير چيو ته انهن اسڪولز جا سيمس ڪوڊ ختم ڪري انهن کي مڪمل طور بند ڪيو ويندو. چيئرمين بلاول ڀٽو زرداري صاحب اور چيف منسٽر صاحب کو مين ني کها انهون ني بلڪل مجهي فري هينڊ ديا ڪي آپ ڪڀي ڀي ڪسي ڀي قيمت پي ٿرڊ پارٽي پي ايمفيسس نهين ڪري بلڪه اس پي پريشر همارا يه هونا چاهيي ڪي اس مين ڪسي ڀي قسم ڪي سفارش يا پئسي ڪا عمل دخل نه هو. سردار شاهه وڌيڪ چيو ته جيڪڏهن استادن جي ڀرتين واري عمل دوران 10,000 نوڪريون سفارش تي ڏئي ڇڏيون ها ته ڪنهن کي خبر ئي نه پوي ها. موجوده 5000 اسڪول تو هم نڪال رهي هين ابهي وو غير موزون اسڪول هين وو نان وائبل اسڪولز هين اس 5000 اسڪولز ڪي جو لسٽ هي اس مين 3600 اسڪول ڪي تو عنقريب آپ اخبار مين اور سوشل ميڊيا پي هم the دينگي ڪي ڀئي يه. هن چيو ته اسان پوري ڪوشش ڪئي آهي ته ڀرتين دوران سفارش يا رشوت جو ڪو به عمل دخل نه هجي. اگر بلڊنگ هي تو هم گورنمينٽ ڪو ڀيج دينگي ڪسي اور پرپز ڪي ليي جانورون ڪي اسپتال بني يا ڊسپينسري بني يا ڪميونٽي هال بنا ڪي اس گائون ڪو ديا جائي همين ڪوئي اعتراض نهين هي. سيد سردار شاهه وڌيڪ چيو ته تازين ڀرتين سان سنڌ جي اسڪولز ۾ استادن جي کوٽ وارو مسئلو حل ٿي ويندو.